ولا تتمنوا ما فضل الله به بعضكم على بعض، للرجال نصيب مما اكتسبوا وللنساء نصيب مما اكتسبن واسألوا الله من فضله إن الله كان بكل شيء عليما۔ واہشت و تمنا مکنت ہما چیزے کہ اللہ ءَ شمئے لہتیا مزنی داتگ آئی تہا چہ آدگراں۔ مردینانی واسطہ بہر ہست چہ آیانی وتی کٹا و جنینانی واسطہ بہر ہست چہ آیانی وتی کٹا۔ اے آیت پاک ءِ تہا اللہ فرمان کنت کہ مردین بہ بی یا جنین، ہر یکے ءَ وارث و رشتہ دار ہست کہ آئی مرگ ءَ رند آئی وارث باں، انچو کہ حدیث ءَ ہستیں، الحقوا الفرائض بأهلها فما بقي فهو لأولى رجل ذكر، کہ میراث ءِ ونڈاں ہمانی حقداراں بدیت، نی ہرچی کہ بچنت آ عصبہ بزاں چہ درستاں نزیکتریں مردیناں رساں، بزاں پت ءِ برات یا برازاتک، پدا آئی چک و نماسگاں، بلے آ مردین بباں کہ آ عصبہ ءِ تہا گوناں۔ صحیح بخاری۔ میراث ءِ سرجمیں بیان ءِ واسطہ ہمے سورت ءِ، سورت النساء ءِ آیت 11می، 12می چارگ بباں۔ و بلوٹ ات چہ اللہ ءَ آئی مہربانی ءَ، بے شک کہ اللہ ہر چیز ءَ جوان زانوکیں۔ ولكل جعلنا موالي مما ترك الوالدان والأقربون والذين عقدت أيمانكم فآتوهم نصيبهم إن الله كان على كل شيء شهيدا۔ و پہ ہر یکے ءَ ما داشتگ وارث، ہما مال ءِ تہا کہ آئی ءَ یل کننت مات و پت و نزیکیں وارث، و گوں ہمایاں کہ شما محکمیں قول و قرار کتگ، نی بدیت آیاں آیانی بہرا۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت انت کہ بنداتی روچاں وہدے کہ مردماں ہجرت کت و مدینہ ءَ اتکاں، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ مہاجر و انصارانی درمیان ءَ ایمانی بنیاد ءَ براتی رشتہ یے جوڑ کو۔ حقیقت ءَ چہ نسب ءَ آ وارث نہ اتاں۔ نی اگاں انصارے بمرتیں، گڑا آئی ءِ مہاجریں برات آئی ءِ وارث بیت و ہمے وڑا اگاں مہاجرے بمرتیں، گڑا آئی ءِ انصاریں برات آئی ءِ وارث بیت۔ رندا اللہ پاک ءَ ہمے آیت نازل فرمائینت، ولکل جعلنا موالی، گڑا پیسریگیں حکم منسوخ بیت و میراث نسبی رشتہ داری و وارثی سرا بہر بیت۔ نی آیانی درمیان ءَ ایوکا یکدگر ءِ کمک و پنت و نصیحت ءِ تعلق پشت کپت۔ اے آیت ءِ تہا چہ فآتوہم نصیبہم، آیانی بہرا آیانی کمک کنگ و خیرخواہی کنگ مرادیں۔ صحیح بخاری۔ و لہتے گوشیت کہ پیسرا مردمانی تہا رواج ہمش ات کہ مردماں وت ماں وتا یکدگرا سوگند دات کہ اگہ من مرتاں منی وارث توئے و اگہ تو مرتے تئی وارث مناں۔ اسلام ءِ بندات ءَ اشی اجازت ہست ات۔ بازیں مردمے ءَ اے بابت ءَ گوں یکدگرا قول و قرار کتگ ات۔ چہ اے آیت ءَ کہ والذین عقدت ایمانکم فآتوہم نصیبہم، مراد ہمش انت گوں ہمایاں کہ پیسرا چہ شما قول و قرار و قسم و سوگند کتگ، آیانی وعدہ ءَ پورا بکن ات۔ بلے پدا گوں اے آیت ءِ دیم دیگ ءَ کہ وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله، سورۃ الانفال ءِ 75می آیت انت، رشتہ دار و وارث یکدگر ءِ گیشتر حقدار انت، اے حکم منسوخ بیت و وراثت ءِ بنیاد نسب و عزیز و وارثی ءِ سرا ایر بیت۔ تفسیر ابن کثیر۔ بے شک کہ اللہ ہر چیز ءِ سرا گواہیں۔